زندگی بݨی تماشا، کوئی نہ سکون رہ ڳئے۔ حالت حالات میݙی، کر ہاں ملام ساکوں، جے کر ملام ہاسے۔ السلام علیکم دوستو، کیویں حال ہن؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ تے اڄ اساں بھرا آئے کھڑے ہیں جو تریے دے تریے صرف اور صرف اساں مبارکی باد ݙیوݨ آئے کھڑے ہیں محمد شیراز صاحب کوں۔ تے مبارکباد تھی ڳئی، ڈھیر ڈھیر مبارکاں تھی ڳیاں ساݙی طرف کے، تے اور مولوی طاہر کوں وی ڈھیر ڈھیر ساݙی طرف کے مبارکاں تھی ڳیاں، تے اوندے پورے پینل کوں مبارکاں تھی ڳیاں، کیونکہ جو ساݙے قصراݨے دا ناں اچا تھئے، ساݙی قوم دا ناں اچا تھئے، تے اساں اوندا دلوں شکریہ ادا کرݨا چاہندے ہیں۔ تے سارے دے سارے بھرا، بھرا تساں ݙیسو، مبارکیاں ݙیسو۔ تے اور ولا اپݨے ایں کوئی تے صلاح الدین کوئی اساں جیڑھا تاں ڈھیر ڈھیر مبارکاں ݙیوݨا چاہندے ہیں، کیونکہ جو او وی ایویں سمجھ چا ساݙے حلقے توں کوئی لیکن پرواہی او جیت چکے ماشاءاللہ، او کوئی مبارکی ݙیوݨا چاہندے ہیں۔ ساݙی طرف کے ڈھیر ڈھیر مبارکباد تھی ڳئی ساریاں کوں۔ تے انشاءاللہ باقی ٻنہیں کوئی اساں مبارکاں ݙیوݨ چاہندے ہیں، کیونکہ انہیں وی ٻہوں بھرپور مطلب ہے جو کوشش کیتی ہے جیتݨ دی۔ تے بس اے تاں ہݨ قسمت دے لیکھ ہوندے پئے رہندن، ݙو بھڑدے پئن، انہیں چوں ہک جیتݨے، ہک ہرݨے۔ ہک ہرݨے۔ اے بالکل، اے تاں کوئی نہیں، مطلب اے ݙوہیں جیتݨن یا ݙوہیں ہرون، اے بالکل کوئی نہیں۔ تے اساں ڈھیر ڈھیر مبارکاں ݙیوݨ چاہندے ہیں صلاح الدین کوں تے اور خواجہ شیراز صاحب کوں تے اور مولوی طاہر کوں۔ تے ڈھیر ڈھیر مبارکاں ݙیوݨا چاہندے ہیں ساݙی طرف کے، پورے پینل کوں مبارکاں ݙیوݨا چاہندے ہیں۔ تے باقی بھرا جیڑھے ݙیہدے ٻیٹھے ہو، ساݙی ویڈیو کوں شیئر کر چھوڑیسو لازمی۔ لازمی، لازمی۔ لازمی یاد کر، ہک اساں انہیں دی ایں اچ خوشی اچ ہک جھمر وی مریندے پئے ہیں بھرپور، او ساݙی ایویں ݙیکھسو اور مزہ آسی۔ اساں سیٹ جتیسوں خان تیݙی، کمپین چلیسوں خان تیݙی۔ زندگی بݨی تماشا، کوئی نہ سکون رہ ڳئے۔ حالت حالات میݙی، نہ منہ تے خون رہ ڳئے۔ اے سارے بھراواں دی مبارکی اچ گانے نے، سارے دی۔ سارے بھراواں کوں ساݙی طرف کے مبارکاں ڈھیر ڈھیر۔ اساں سارے دا شکریہ ادا کرݨا چاہندے ہیں۔ تے ہک ہک نصیحت میں کیتی ونڄاں اڄ۔ تے اے جیڑھے الیکشن تھئن، ٻہوں جو وی آئی پی تھئن، تے انہیں دی طرف کے مطلب وݙے وݙے جو ہن شکریہ ادا کیتے پئے ہن، کیویں جو ٻیلی انہیں اچ کوئی لڑائی وغیرہ کائنی تھئی، کوئی چیز کائنی تھئی، شکر کریندے ایں چیز کے بچ ڳئے ہیں۔ تے وت ہک جھمر ݙکھاؤ۔ روڳ لینی، غیراں دے آکھے لڳ کے، دشمن میݙے کھلائنی۔ ہائے۔ ویری گڈ استاد، ویری گڈ۔ اساں تاں فرہاد نہ توں غلام ہاسے، کر ہاں ملام ساکوں، جے کر ملام ہاسے۔ ہائے۔ تے اچھا، اساں ایں ویڈیو دا کرݨ لڳے ہیں اینڈ انشاءاللہ۔ تے نیکسٹ ٹائم انشاءاللہ جو ہوسی دیکھا جائے گا۔ تو انشاءاللہ شکریہ ادا کرنے ہیں سب دوستوں کا، تو اور جتنے اور بھی ہیں ان کا بھی سب کا ہم شکریہ ادا کر رہے ہیں۔ تو جو ہارے بھی ہیں ان کا بھی شکریہ ادا کر رہے ہیں، کیونکہ جو انہوں نے بھی بہت کوشش کی ہے۔ تو لیکن سب کی قسمت ہوتی ہے، تو یہ قسمت کے کھیل ہوتے ہیں، جس کو نصیب ہو یا جس کو نہ ہو۔ تو باقی سب کا شکریہ، لو you, salute تھی ڳیا سارا ہک۔ مہربانی۔ Proud you, proud you.